بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، 15می در۔ نبشتہ کار سید ہاشمی۔ چہ اومر ءِ اڈ کنگ ءُ روگ ءَ رند یک روچے نازک وتی لوگ ءِ دپ ءَ نشتگ ات کہ یک جنینے اتک۔ آئی ءَ وش اتکی کت۔ ماہل کرا نشتگ ءُ گوں پیرل ءَ لیب ءَ ات۔ ماہل نی جوڑک ات۔ ڈکمیں گونڈیں مید کہ روچ ءَ سہر برمش کتگ اتنت، برنگن برنگن ءُ ڈولدار اتنت۔ پیت جتگیں پشکے گورا ات ئے۔ پیرل ءَ بوسکی پٹ پٹی پشکے گورا کہ گوں ہاکاں مینی کتگ ات۔ جنین ءَ جست کت کہ اے کئی چک انت؟ وہدے کہ زانت ئے، پیرل ءِ دستی گپت کہ کٹے بہ کنت۔ بلے پیرل گریوگ ءَ لگت کہ ماہل ءَ ساڑینت۔ جنین ءَ ماہل ءِ دست گپت ءُ وتی کش ءَ نادینت ءُ گپ جنگ ءَ لگت۔ نازک، حدا تئی بہت پاد اتکگ۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ نازک یک برے گڑت کہ چہ بہت ءِ پاد آیگ ءَ، بلے ہما دمان ءَ آئی ءِ دل ءَ گپے پاد اتک کہ بلکیں نازک کسے ءَ پہ ترا ہبر آورتگ، بلے پدا ہم اوپار کت نہ کت ءُ جستی کت۔ چتور ادا؟ ہدا شمئے درستیں گوارانی بہت ءَ پاد کنات۔ اما نازک، ہر کسی بہت ہر کس ءَ وتا گون انت۔ مارا چشیں بہت کج انت؟ بگوش باریں، نازک ءَ پہ ہدوناکی گوشت۔ نازک، تئی بہت پاد اتکگ کہ چشیں واجہے کہ گزابے کہ گا پہ تو مہربان بہ بیت۔ بچار کہ چونیں کارے پہ تو کتے۔ اومری چہ تئی مالا چو مید ءِ ٹالا چہ نیمگ ءَ کشت۔ جی ہو ادا، اے واجہ ءَ پہ من مزنیں مہربانی یے کتگ ءُ من ہر وہد آئی ءِ اے نیکیاں یات کناں۔ نازک ءَ پہ منتواری گوشت۔ چہ نازک ءِ اے گپاں گوش ئے زاناں جنین ءِ دیم پچ پلت ءُ کمے دیمترا کنزت ءُ دستی نازک ءِ کونڈ ءِ سرا ایر کت ءُ گوشتی، ادا نازک، واجہ ءِ نیکیاں دیما بیار ءُ نیکی بدشناس مہ بئے کہ پہ تئی ہاترا واجہ ءَ اومر چہ اے ملک ءَ ہم درانڈیہ کتگ۔ اے واجہ ءِ مہربانی انت، بلے چہ من چے لوٹیت؟ نازک ءَ وتی دل ءَ گوشت کہ بلکیں گزابیک زر ءُ مرے لوٹیت، گڑا چیزے سوتی دنت ءُ چہ وتی سرا ئے دیر کنت کہ اشانی اڑاں وتی پادا کنگ شر نہ انت۔ جنین ءِ دیم چہ گل ءَ پچ پلت کہ واجہ ءِ کار نی شر بیت ءُ آ ہم بے ہچ نہ بیت ءُ چہ وشی ءَ گوش ئے زاناں دپی بند ءَ شتگ ات۔ نازک ءَ جنین ءِ اے حال دیست، یک برے حیران بوت۔ پمیشکا پدا گوشت ئے، شریں بگوش کہ واجہ گزابیک چہ من چے لوٹیت؟ ادا من چے بگوشاں؟ نازک، تو نزانئے کہ واجہ گزابیک ءِ دل گوں تو پہ یک نیادے ءَ چتور بند انت؟ من زاناں کہ ترا آئی ءِ نیکی دیما کاینت، تو بے امیتی نہ کنئے۔ چہ جنین ءِ اے گپاں گوش ئے زاناں نازک ءِ پشک ءَ آسے کپت۔ یک برے پدا ماہل ءِ پت ءُ گزابیک ءِ ربالو ءِ ترانگ ءَ کپت۔ بلے وتی زہری ماں دل ءَ داشت ءُ پہ لہمی ءُ تاہیر گوشت ئے، منی گوہار، من اشکتگ، بلکیں من وت ہم دیستگ کہ واجہ گزابیک پہ جنینانی دست ءِ آرگ ءَ پہ چشیں ہر رنگیں سول ءُ تران ءَ اوشتاتگ۔ بلے من ترا ءُ آئی ءَ ہر دوئیناں گوشاں کہ منی رندگیری ءُ پچاڑ ءَ یلہ بدیت کہ جاتیگ ہم یک لوگے رد انت۔ اگاں واجہ گزابیک ءِ دست ءَ بیت، گڑا منی مال ءَ پدا پچ بگیپت ءُ اومر ءَ بدنت۔ اومر زاناں کئے انت؟ تئی برات انت یا کہ واجہ گزابیک ءِ زامات انت؟ آ منی ناکوزتک انت۔ من نزانتگ ات کہ اومر پرچا گوں من چشیں بے سر ءُ بنیں اڑ کنگ ءَ انت۔ بلے نی شر زاناں ءُ شر زانتکاراں کہ ہمے تئی واجہ ءِ کار انت کہ دزا گوشیت دزی بکن ءُ لوگ ءِ واہندا گوشیت کہ لوگ ءِ دپ ءَ مہر بکن۔ اگاں شما منی رندگیری ءَ یلہ مدیت، من تئی ءُ گزابیک ءِ لالتاکاں بچار کہ چتور گواتا دیاں۔ ءُ وتی واجہ ءَ چوش ہم بگوش کہ واجہ ہدا ءِ لٹ ءِ توارا کس نہ اشکنت، بلے سک لگیت۔ دنیگا نازک گپ جنگ ءَ ات کہ اے جنین ءَ ترس کپت کہ اگاں نازک وتی توار ءَ برزتر بکنت، اے شر بدنام بیت۔ پمیشکا پہ نمہتلی پاد اتک ءُ بے توار ءَ پہ وت شت۔ چہ جنین ءِ روگ ءَ رند نازک یک مزنیں پگر ءُ سسائی ءَ کپت کہ اے جنین گوشئے زاناں جاگہے دیستگی۔ وتی ترانگی باز زور پر دات، دانکہ ہئو، ہما شپ ءَ کہ واجہ گزابیک ءِ لوگ ءَ شتگ ات، ہمے جنین ہم ہمودا نندوک ات۔ سارتیں گینے کشتے کہ اے دمان ءَ آئی بدیں جنجال چہ سرا دیر اتک۔ بلے انگت ہم نازک ءِ دل ماں لاپ ءَ نہ ات کہ بلکیں رستریں گزابیک وتی ایکیں ربالو ءُ دئوتیں دلاراں پہ ایشی ءِ تاوان ءُ بیرانی ءَ ایر بہ دنت۔ پمیشکا آئی ءَ وتی دزگوہار زرک سہیگ کت۔ زرک ءَ گوشت، منی لوگ ءَ بیا، یک کوٹی ءَ ما بیں ءُ دومی کوٹی ءَ تو گوں چکاں بہ بئے۔ چونائیگا ہم لوگ تئی وتیگ انت۔ پیرل مئے وتی چک انت کہ ترا گون انت۔ ادا زرک، من وتی لوگ ءَ یلہ دات نہ کناں، بلے منا چہ اے ایکاں سک ترسیت۔ آیاں کہ وتی لج دوست نہ انت، دگرانی لجانی ہم پرواہ نہ کننت۔ شر، تو دل ءَ مہ کپ، من ہر شپ شام کناں ءُ کایاں، شپ ءَ ہمودا تئی گورا وپساں۔ تئی وتی لوگ ءِ واجہ ءُ چک، آیانی گم ءَ تو مہ کن، آیاں من وت زاناں کہ چے بکناں۔ اے رنگا دانکہ پرگیں 6 ماہ ءَ زرک ہر شپ نازک ءِ لوگ ءَ وپتگ ات۔ بلے یک شپے ہم چشیں نہ وشیں کارے اشانی سرا نہ کپت کہ ترسے بہ بیت۔ چد ءُ رند نازک ءَ پہ منت زرک رازی کت کہ وتی لوگ ءَ بوپسیت۔ بلے زرک ءَ گوشت کہ اگاں انگت ہم ترا ہر وہد کہ چشیں ترسے بہ بیت، منی گوشاں بجن۔ اے رنگا دگہ سالے ءُ 6 ماہ گوست ءُ نازک گوں وتی چکان ات، بلے ہر بیگاہ ءَ تیاب ءِ کرا ریکانی سرا انچش نشتگ ات، گوشئے زاناں گوں دریا ءِ گورماں وتی گلگ ءُ ماسیت ءَ ءُ زنگ ءُ زہیراں درشانیت۔ نازک بندرا ہم بے زر نہ ات۔ یک راچنے پیسرا ہم است اتے ءُ دگہ نوکیں یدارے ہم زرت ءُ زرک ءِ سانگ بندائی دات کہ آ ءُ آئی ءِ دوئیں ورنائیں بچ ہزمت بکننت۔ اے کماش باز جوانیں مردے ات۔ آئی ءِ دوئیں بچ ہم چو کہ پت ءَ شر ہیل ءُ عادت اتنت۔ ہر وہد کہ یدار ءِ آہگ ءِ وہد بوتگ ات، ماہل ءَ پیرل زرتگ ات ءُ تیاب ءَ شتگ ات۔ کماش ءَ آیاں کاڑی ہمودا داتگ ات ءُ ماہیگی بہا کتگ اتنت ءُ وتی جند ءُ ماہل ءُ آئی ءِ برات آورتگ ءُ لوگ ءَ رسینتگ اتنت۔ نازک چہ پیرمرد ءَ سک رازیگ ات ءُ ہچ رنگیں اڑ ءُ کڑے اشانی میانجی ءَ نیست ات۔ کماش دز نپسے ہم نہ ات۔ ہرچ ہزمتے کہ کتگ اتے، سرجمیں زری آورتگ اتنت ءُ نازک ءِ دست ءَ داتگ اتنت ءُ نازک ءَ وت بہر ءُ بانگ کتگ اتنت۔ ہر وہد کہ ہزمت کمتر بیتگ ات، گڑا نازک ءَ باز برا یدار ءِ بہر نہ زرتگ ات۔ باز پلینڈیں مردماں کماش ءُ آئی ءِ چکانی زنگ ءُ نازک ءَ جتگ ات، بلے آئی ءَ پشت گوش کتگ ات۔ یک روچے کماش کمے نادراہ بوت ءُ زیران ءَ شت، بلے پدا ہم وتا کوہنیں چادرے پتائیت ءُ ٹکان ٹکان ءَ بیگاہ ءَ وتا پہ نازک ءِ لوگ ءَ رسینیت۔ نازک وت تیاب ءِ کرا ریکانی سرا بیت کہ ماہل درک ءَ کیت ءُ حالی دنت کہ واجو اتکگ، تپیگ انت۔ نازک زیت زیت ءَ پاد کیت دیم پہ لوگ ءَ، دانکہ کماش ءَ چادرے پتاتگ ءُ نشتگ۔ ناکو، ناکو ترا چون انت؟ اماں کلگ ءُ تپے ءَ گپتگ، مرچی سیمی روچ انت، بلے زیک ءُ پیری ہرچنت کت کہ وتا گر انت، بلے مرچی چاراں دانکہ ہچ بیت نہ کنت۔ پمیشکا اے زر آورتگ انت۔ یک پاری اتکگاں کہ ترا سہی بکناں کہ چوش مہ بیت کسے منا میاریگ بکنت۔ ترا کئے میاریگ کنت؟ او پہ چے ہبرا میاریگ کنت؟ تو زاناں چے کتگ؟ اماں من ہچ نہ کتگ، بلے من پیرمرداں۔ پادے کبرا انت ءُ پادے درا۔ اش انت کہ مرچی سے روچ انت نادراہاں۔ مرچی زرا ہم نہ شتگاں۔ یدار دوئیں بچاں برتگاں۔ بلے منی دل لاپا نہ بیتگ کہ باریں چونی کننت، چے کارنت ءُ ترا دئینت۔ پمیشکا دل تپرکہ بیتگاں، وت ٹکانا تیابا شتگاں ءُ زر ہم وت گپتگنت ءُ آورتگنت۔ راستی مرچی ماہل ہم نیاتکگ۔ ماہل مرچی من نشتگ، بلے ناکو تو دل تپرکہ مبے، ہرچی کہ تئی چک کارنت بیارنت، تو پرچا گم کنے؟ منا آیانی سرا اوست انت کہ آسر کہ تئی چک انت۔ منی و چک انت، بلے ورنائیں بچک انت، بیسا کنگ نہ بنت۔ ناکو تو دوئیں تہنا روان داتگ انت، تہنا بزگ انت۔ اناں، آیانی دگہ ناکو زتکے ہم ہمراہ کتگ کہ چہ آیاں مستر انت۔ دانکہ 6 ماہ وتی من ءَ سیٹھ ولو ءِ یدار ءِ ناودا بیتگاں۔ گڑا شر انت۔ بلے من مرچی اتکاں کہ ترا حال دیاں کہ نی من ہزمت کت نہ کناں۔ تو پہ وتی یدار ءَ دگہ ناودائے شوہاز بکن۔ اناں ناکو، کسانیں یدار ءَ بل کہ تئی چکاں گون انت، تئی جان ءَ ہدا وش بکن۔ من ہچ دل تپرکا نیاں۔ انچوش کہ تئی چک انت، منی ہم چک ءُ برات انت۔ یک اناگہ پیرمرد جکگ ءَ مان ترینت۔ نازکان ءَ پادے پچ کت ءُ پیرمردی واپینت ءُ چادری پر دات۔ پتینکی پٹ اتنت۔ کمے گردری منجلکے ءَ کت ءُ چہ یک ءُ دو شریں لاڑ جنگ ءَ رند پالات ءُ وارینتنت ءُ دگہ کمے ازگند ہم رودکے ءَ کت ءُ آس ءِ سرا کتنت۔ پیرمرد ءَ وس کت کہ وتی لوگ ءَ روت، بلے نازک ءَ نہ اشت ءُ گوشتی، نی بے وھد ایں، تئی چک ہم زاننت کہ تو ہمدا اتکگ ئے، نی روچ ہم بڈتگ، اگاں آ تئی چارگ ءَ کاینت، گڑا وت تچک ءَ ہمدا کاینت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔